ته سائين حافظ خادم حسين رضوي جو جنازو پوري دنيا جي تاريخ ۾ وڏو پوري دنيا جي تاريخ ۾ 1 ڪروڙ 70 لک. لاهور جام ٿي ويو، ڀتين تي، ڇتن تي، مٿيان روڊن تي، پلن تي. منهنجا پيارا دوستو! هيترو هي تاريخ ٿي وئي آ پاڪستان جي به منهنجي ڏسڻ ۾ 60 65 هوندي عمر مٿي اڃا 70 جي قريب هوندي پاڪستان جي عمر 48 ۾ 70 70 سال جو پاڪستان اچي ٿيو آ. انهي پوري تاريخ ۾ اهو جيڪو گرائونڊ آ. مينار پاڪستان اهو ڪنهن به سياسي ليڊر ڀريو نه. دنيا مون سڄو اخبار ۾ پڙهيو ان گرائونڊ کي ڪير به ڀري ڪونه سگهيو. وڏا وڏا ميلا ٿيا جلسا ٿيا پر هن جوان اهو ته ڀري ڇڏيو پر بادشاهي مسجد، پارڪ، روڊ، ڪا جاء ڪانه هئي جتي انسان جي بيهڻ جي ڪا گنجائش هجي. ته دنيا جي تاريخ ۾ آبادي جي لحاظ سان وڏو جنازو سائين حافظ خادم حسين رضوي جو ٿيو. اها مديني واري سائين جي موٽ آهي. او مديني جي مير سان دلون لائيندي ادا لائيندي پل گنج. اي مديني جي مير سان دلون لائيندي ادا لائيندي ته پل گنج پائيندي.